صدر محترمه، فادر محترم ڪنهن جهڙو هوندو هو؟ پٽ مان ڪيئن ٻڌايانء ته مهتاب خان ڪنهن جهڙو هوندو هو. هو ته منهنجي دل جو راڻو هو. امي، توهان کي بابا سان ڪيترو پيار هو؟ پٽ سمنڊ جي پاڻيء جي گهرائي ته ماپي سگهجي ٿي، پر سڪ جي ساگر جي گهرائي ماپڻ ڏاڍي مشڪل آهي. اسان ٻئي هڪ ٻئي کي دل و جان کان به وڌيڪ چاهيندا هئاسين. هم، تڏهن ته مان بدولت جو برادر محترم رومانٽڪ آهي. زهرا، مائينڊ your self, وقت جي مناسبت سان ڳالهائبو آ، جيڪي تو وات م اچئي ڳالهائيندي ٿي وڃين. I'm sorry برادر محترم، مان بدولت اهڙي جملي ڳالهائڻ تي سخت شرمنده آهي. آفي، ڪيئن به ڪري پيء کي ڳولي اچ. ٻيو نه ته عدالت ۾ ئي وڃ، مهتاب خان جي وڪيل کان ئي ايڊريس معلوم ڪر. ها امي، اهو پاسيبل آهي. مان بابا جي وڪيل سان ملڻ جي ڪوشش ڪيان ٿو. ها پٽ، ڪجهه ته ڪر. امي هڪ ڳالهه سمجهه م نٿي اچي، اگر بابا زنده آهي ته پوء اسان سان ملڻ ڇو نٿو اچي؟ پٽ هو ائين ملڻ ڪونه ايندو. آخر ڇو؟ هن مون سان قسم کاڌو هو، هو تيسيتائين مون وٽ نه ايندو، جيسيتائين پاڻ کي بي گناهه ثابت نه ڪندو. ان جو مطلب توهان بابا کي قصوروار سمجهندا آهيو؟ نه پٽ، مون کي ته پڪ هئي. ته هو بي گناهه آهي. پر مان زماني کي ڪهڙو منهن ڏيکاريان ها؟ پکي به ولر سان. چڱو امي، مان وڪيل صاحب ڏانهن ٿو وڃان. ها پٽ، پر وڪيل صاحب سان بڇو لفظ نه ڳالهائجانء. مدر محترمه، برادر محترم ته پنهنجي ٿيڻ واري وائيف سان ملڻ ٿو وڃي. وڪيل صاحب جو ته بهانو آهي. زهرا، وري به ساڳي ڳالهه. آخر تنهنجي پيء اميء جي ڪوڙي طلاق واري ڳالهه مون کان ڇو لڪائي؟ آخر جيڪڏهن پپا توکان اها ڳالهه لڪائي آهي ته ضرور ان ۾ ڪو راز هوندو. ان ۾ ته پپا جو ڪو به مفاد نظر نٿو اچي. ان ڳالهه ۾ وڪيل صاحب جو مفاد هيو. هن کي اهو ڀؤ هو ته متان اها حقيقت ظاهر ٿيڻ تي مان تنهنجي رشتي کان انڪار ڪري ڇڏيان. نه نه آپي اهو غلط آهي. ڀلا تون ئي ٻڌاء ته تون واقعي ائين ڪري سگهين ها؟ جيڪڏهن تنهنجو پيء منهنجي ماء کي ڪوڙي طلاق ڏياري سگهي ٿو ته ڇا مان توکي ڇڏي نٿو سگهان؟ هيلو ينگ پيپل، ڇا تي پيو ڊسڪس هلي؟ بس ائين. آپي، جيڪڏهن تنهنجي ذهن ۾ انهن غلط فهمين جنم ورتو آهي ته پوء توکي پپا سان ڳالهائڻ گهرجي، جيئن اڳتي لاء اهي غلط فهميون ختم ٿي وڃن. ڇا ڳالهه آهي ڊاڪٽر صاحب؟ ڪا اهڙي ڳالهه ٿي وئي آهي ڇا؟ پپا، آفي کي اها شڪايت آهي ته توهان هن کان آنٽي ۽ انڪل مهتاب جي طلاق واري حقيقت ڇو لڪائي؟ پٽ، مون اها ڳالهه لڪائي ڪانه آهي، پر حقيقت ۾ مان خود انهيء حقيقت کان ناآشنا هيس. ته ڪو توهان مهتاب خان جا پٽ آهيو. اها ڳالهه ته مون تي تڏهن کلي آئي، جڏهن ادي نجمه مون کان ستاره جو سڱ وٺڻ آئي ۽ مون بروقت ئي ادي نجمه کي انهيء حقيقت کان واقف ڪيو، جيڪا توهان به شايد لڪي ڇپي ٻڌي ورتي. بس آفي، هاڻي ته اها غلط فهمي ختم ٿي وئي. ۽ پٽ، مهتاب خان جي زنده هجڻ جي حقيقت به مون تي تڏهن کلي، جڏهن هو مون سان ملڻ آيو، جيڪا ستاره توهان کي ٻڌائي چڪي آهي. Sorry, really I am very sorry. مان غلط هوس. پر انڪل توهان بابا کان ايڊريس ڪونه ورتي؟ نه پٽ، مهتاب خان ان وقت سخت ڪاوڙ ۾ هو. مان ان جي رهائش جو پتو لڳائڻ جي ڪوشش ۾ لڳو پيو آهيان. جيئن ئي مون کي ايڊريس ملي، مان توهان کي وٺي هلندس. Thank you. هاڻي ته ڪا ناراضگي ڪانهي نه؟ نه انڪل، مون پنهنجون سڀ ناراضگيون دور ڪري ڇڏيون آهن. مان غلط هوس. ان لاء معافيء جو طلبگار آهيان. نه نه پٽ، اهو ته سٺو ٿيو جو تو پنهنجون سڀ غلط فهميون دور ڪري ڇڏيون. چڱو پوء هاڻي مان هلان ٿو. وري شام توهان سان ڪچهري ڪرڻ ايندس. آپي چانهه ته پي وڃي ها. نه هاڻي ڊيوٽيء تي وڃڻو آهي. شام ايندس ته پوء چانهه پيئنداسين. ٺيڪ آهي؟ اوڪي. اوڪي. چڱو پٽ. ان جو مطلب تون اڃا هتي اچڻ کان مڙيو ڪونه آهين؟ توهان ڪير ٿيندا آهيو مون کي هتي اچڻ کان روڪڻ وارا؟ تون ائين شرافت سان ڪونه مڙندين. توهان مون کي هتي اچڻ کان روڪي نٿا سگهو. توهان جو اهو رعب گدڙ دل ماڻهن تي هلندو هوندو. منهنجي ڳالهه ڪن کولي ٻڌو. هاڻي مهتاب خان توهان سان وڙهڻ لاء اڪيلو ڪونهي. مان به هن سان گڏ آهيان. يعني سندس پٽ آفتاب. ياد رکو. ٻيهر منهنجي رستي ۾ اچڻ جي ڪوشش نه ڪجو. تون هتي ويٺي آهين؟ مون توکي ڪيترا دفعا جهليو ته ڊاڪٽر سان نه مل، وري به هن سان ملي آهين يا هي گهٽو ڪڍائي ڇڏيان؟ ڇڏيو، ڇڏيو توهان مون کي. ڇو ملي هن سان ٻڌاء؟ هو منهنجو مڱيتو آهي، مان هن سان ملندي رهندس، توهان کي هن اعتراض ڪرڻ وارا. بڪواس نه ڪر ته اٽو نه ڀڃي ڇڏيانء. تون صرف ۽ صرف امجد جي خوار آهين. وسارجانء ڊاڪٽر کي ته مڄارو نه ڪڍي رکانء. لڪشمي! توکي ڪنهن حق ڏنو آهي منهنجي ڌيء تي هٿ کڻڻ جو؟ مون توکي ڪيترا دفعا سمجهايو آهي ته ڊاڪٽر سان تعلقات ختم ڪري ڇڏ. منهنجي ڳالهه سمجهه نٿي اچئي يا منهنجي هٿن جي طاقت ڏسڻ جو شوق اٿئي؟ هيء تنهنجي خريد ٿيل ڳئون يا ٻڪري ناهي جو تون هن کي ڪنهن ڪلي سان ٻڌي ڇڏ. هيء منهنجي ڌيء آهي، منهنجي مرضي، مان هن کي جيئن به رکان. پوء ڌيڻي جو لاش ملندوئي. متان دل ۾ خوش هجين ته ڪنهن ٻئي جي هن کي ڪنوار بڻائيندين. نڪري وڃ منهنجي گهر مان، نه ته ڪيان نه پوليس جي حوالي. ڪاڪڙو نه هڻ، وڃان ٿو. ۽ ياد رک، ڀلجي به وري هن گهر ۾ نه اچجانء. تون به ياد رک، هي گهر توهان ٻنهي جو تڏهن سرڪو جڏهن توهان ٻئي زنده هوندؤ، سمجهين؟ Get out! Nonsense. بس ڪر پٽ، بس ڪر. اهڙن ماڻهن جو دل ۾ ناهي ڪبو. بس ڪر. بس ڪر. اچو سائين اچو. پليز. السلام عليڪم. وعليڪم السلام. مان نثار آهيان. مون کي مهتاب خان چوندا آهن. ويهو پليز. Thank you. معاف ڪجو توهان مون کي نٿا سڃاڻو پر مان اوهان کي چڱي نموني سڃاڻان. جي؟ ڇا مطلب سائين؟ سائين نه رڳو منهنجو ڳوٺائي آهي بلڪه منهنجي ڀيڻ جو ڏير به آهي. مان توهان جي ڳالهه سمجهي ڪونه سگهيس. توهان جي وڏي ڀاء لکمير منهنجي ڀيڻ مارويء سان زبردستي شادي ڪئي. ان حساب سان توهان منهنجي ڀيڻ جا ڏير آهيو. پر مان لکمير جهڙي شخص کي پنهنجو ڀاء مڃڻ کان انڪاري آهيان. اهڙو شخص منهنجو ڀاء نه ٿو ٿي سگهي. دراصل مان توهان جو اخبار ۾ احوال پڙهي هت آيو آهيان. بدقسمتيء سان مان به ساڳئي شخص لکمير جو سٽيل آهيان. نثار صاحب هن جا سٽيل اڃا تائين سڌا ڪونه ٿي سگهيا آهن. هن جو زنده مثال مان اوهان جي سامهون آهيان. هن جو ڪيل وار اڃا تائين سهسائي ڪونه سگهيو آهيان. مان ڏاڍ ۽ ظلم جو اصل کان مخالف رهيو آهيان. لکمير منهنجي پيء کي دولت ۽ ملڪيت جي لوڀ ۾ وٺي منهنجي ڀيڻ سان شادي ڪئي. مان ۽ منهنجي ڀيڻ پيء جيڏي سان شادي ڪرڻ خلاف آخري گهڙي تائين پاڻ پتوڙيندا رهياسين پر ڪجهه به نه وريو. مون کي پوليس جي هٿان گرفتار ڪرائي ڇڏيائين ۽ منهنجي معصوم ڀيڻ کي وڃي حويليء ۾ قيد ڪيائين. بابي جڏهن لکمير کان وعدي مطابق ملڪيت جي گهر ڪئي ته هن بابا کي مارائي ڇڏيو. توهان جو پيء نه هن جو هڏ نه رت، ڪجهه به ڪونه هو. پر هن مون سان يعني پنهنجي سڳي ڀاء سان ظلم ڪيو. هن منهنجي سکي ستابي زندگي برباد ڪري ڇڏي. مون کي توهان جي سموري ڳالهه جي خبر آهي. ڀلا توهان جو ڪيس ڪٿي پڳو آهي؟ ڪيس به هلي پيو. هاڻي ٻي پيشي ٿيڻ واري آهي. مهتاب خان، جيڪڏهن اوهان کي ڪو خطرو هجي ته حڪم ڪيو. منهنجو ساٿ توهان ساڻ آهي. نثار صاحب، مون کي ته ڪو خطرو ڪونهي ڪو، ڇو ته مان ته سر تان سانگو لاهي ڇڏيو آهي. توهان چاچي سائين جي ڳالهين تي نه لڳو. چاچي سائين کي فل سيڪيورٽي جي ضرورت آهي. ڇو ته لکمير تمام ڏنگو ماڻهو آهي. هو ضرور چاچي سائين کي نقصان رسائڻ جي ڪوشش ڪندو. مهتاب خان، جهانگير صاحب صحيح پيو چوي. اهڙي ماڻهوء جي نه اڳيان وڃجي نه پويان. مان توهان جي پروٽيڪشن واسطي ڪجهه سول ڊريس ۾ ماڻهو موڪلي ٿو ڏيان. اهي 24 ڪلاڪ اندر توڙي ٻاهر توهان جي حفاظت ڪندا. اوهان جتي به ويندؤ، منهنجا ماڻهو توهان جي آس پاس رهندا. چئو ٿا ته ٺيڪ آ، مهرباني توهان جي. حال احوال ۾ پڇڻ ئي وسري ويو ته ڇا پيئڻ پسند ڪندؤ؟ خير، پنهنجي ڳالهه آهي، ٻئي ڀيري. في الحال مون کي اجازت ڏيو. اري يار اهو سٺو نه ٿو لڳي. ڪجهه کائو پيئو هان. ٻئي ڀيري. پرامس. مهتاب خان هڪڙي ڳالهه ضرور عرض ڪندس ته مون کي يقين نه ٿو اچي ته لکمير جهڙي ظالم شخص جو ڀاء. توهان جهڙو به ٿي سگهي ٿو. مهرباني توهان جي. نه سائين، مون کي ڏاڍي خوشي ٿي محسوس ٿئي ته مان توهان جي ڳوٺ جي هاريء ڪوڙي جو پٽ آهيان. واهه! مان ته اسڪول کولرائي ڪونه سگهيس، پر منهنجي ڳوٺ جا ٻار پڙهي ويا آهن. ڏاڍو سٺو. جي، اها منهنجي ڀيڻ به پڙهيل آهي، جنهن سان لکمير شادي ڪئي آهي. پر بابا اسان کي چوريء پڙهايو. ڳوٺ ۾ اڃا اسڪول ڪونهي. هاڻي اسڪول کلندو. انشاء الله ضرور. اسان پوري پوري ڪوشش ڪئي آهي. توهان پاڻ ڏٺو پئي ته مريض جي اسٽيبلش ٿيڻ تائين اسان هڪ منٽ به آرام ڪونه ڪيو آهي. وڌيڪ زندگي موت الله جي هٿ ۾ آهي. پر ڊاڪٽر صاحب ڪو خطرو ته ڪونهي؟ حوصلو رکو ۽ همت ڪيو. اسان وٽ ان کان به وڌيڪ سيريس پيشنٽ ايندا آهن ۽ الله ڪندو آهي اهي ٺيڪ ٿي ويندا آهن. توهان به پريشان نه ٿيو الله خير ڪندو. ڊاڪٽر صاحب مهرباني ڊاڪٽر صاحب. سلام سر. وعليڪم السلام. هي آفيس ۾ اچڻ جو ٽائيم آهي؟ Sorry sir. آئنده مون کي اهڙي بيقاعدگي نه کپي. بهتر سر. چڱو تون هلي اندر ويهه، مان اچان ٿو ٻاهران ٿي. سر! توکان هڪ ٽڪي جو ڇورو ماريو نه پڳو، ڪم کان نڪري ويو آهين، حرام جي ستي پئجي وئي اٿئي. ڪم کان ٻرو، باقي منهن لٽڪائي پيئڻ لاء هوشيار آهين. سرڪار، اڳ ۾ ته ڪڏهن منهنجو نشانو خطا نه ٿيو، پر اڄ الاء ڇو قدرتي طور هٿ ڦري ويو. بڪواس ٿو ڪرين تون، تنهنجي هٿن مان به ست ڇڏائجي ويو آهي. اڙي، مٽيء ۾ پيل ڪٽيل ڪهاڙي وانگر مڏو ٿيندو پيو وڃين. سرڪار، مون تي يقين ڪيو، مون ڊاڪٽر کي مارڻ جي پوري پوري ڪوشش ڪئي، پر. پر تنهنجو هٿ لٽجي ويو هوندو، ائين نه؟ ڳوٺ ۾ ته شينهن آهين، باقي هتي اوزار هلائيندي ٻرو ٿو چڙهئي. اڙي، اوزار هوندي جيڪڏهن تون ڊڄين پيو ته کڻ پنهنجا ٽين ٽپڙ هتان، ناهي مون وٽ ڪنهن ڊڄڻي ماڻهو جي جاء. سرڪار، بابي به توهان تي جان نثار ڪئي هئي. مان به توهان تي قربان ٿيڻ کان سواء ڪونه ويندس. پڻهين شينهن هوندو، شينهن هوندو، تو وانگي ڊڄڻو گدڙ ڪونه هيو جو جيڪو ڪم چئين سو اڌورو. سرڪار، مان هن کي اسپتال ۾ نڪرندي ختم ڪري ڇڏيان پر هڪ ٻيو ماڻهو وچ ۾ اچي. انهيء کي به ختم ڪري ڇڏين ها. ست ماڻهو وچ ۾ اچن ها تڏهن به ماري ڇڏين ها. مان نه ويٺو هوس. سرڪار، هو مئو نه هوندو ته شديد زخمي ضرور ٿيو هوندو. منهنجو مقصد هن کي مارڻ جو هيو. زخمي ٿيڻ کان پوء خوش ٿي منهنجي لاء مسئلو بڻجي ويندو. سرڪار، هي منهنجو توهان سان واعدو آهي. توهان جو حڪم ٿئي ته هن ڊاڪٽر جون ذريون ذريون ڪري توهان جي آڏو پيش ڪري سگهان ٿو. ڳياڙي، نهڻ، نهڻ ڳياڙي، گم ڪر شڪل، هل! هيلو. ها، منهنجي ڳالهه غور سان ٻڌ. تنهنجو پٽ ڊاڪٽر آفتاب مئو نه هوندو ته مرڻي حالت ۾ ضرور هوندو. وڃ وڃي حالت ڏسينس. بڪواس بند ڪر. ويچارو الائي ڪهڙي حالت ۾ هوندو. يا ته جنازي کڻڻ وارا پهچي ويا هوندس يا عزرائيل هن ڏي وڃڻ جي تياري ۾ هوندو. ڇا بڪواس ٿو ڪرين؟ اها فائرنگ منهنجي وارننگ سمجهه. سٺو اٿئي ته ملڪيت تان هٿ کڻي چپ ڪري زندگي گذار. منهنجو توسان واعدو آ، توکي ڪجهه به نه چوندس. تون ڇا ٿو سمجهين ته مان تنهنجن انهن دڙڪن ۽ دلاسن ۾ اچي ويندس؟ اها تنهنجي ڀل آهي. مان توکي سزا ڏياري ساهه کڻندس. ته پوء ٻي فائرنگ جو انتظار ڪر. ڏسان ته ان جو نشانو ڪير ٿو بڻجي، تنهنجي زال يا تنهنجي شڪيل جي ڌيء. بڪواس بند ڪر. ڪير هو؟ اهو ئي لکبير هو. ان آفتاب تي فائرنگ ڪرائي آهي. الائي ته ڪيئن هوندو آفتاب. او ماء گاڊ. زارا، پٽ الله ڪيو آفتاب ڪجهه آرام ۾ آهي. تون هن وٽ ويهه ته مان گهران ڪجهه ضروري سامان کڻي اچان. ڀلي امي، پر جلدي اچجو. ها، مان جلدي ٿي اچان. چڱو. ڊاڪٽر آفتاب هتي ئي ايڊمٽ آهي؟ جي، اندر اچو. توهان روئو پيا؟ ائين ئي آفتاب جي تڪليف کي محسوس ڪيم ته ڳوڙها ڳڙي پيا. ڊاڪٽر صاحب جي هاڻي طبيعت ڪيئن؟ ٺيڪ آهي، پر توهان؟ اسان ڊاڪٽر صاحب جا ڪلوز فرينڊس آهيون. ڊاڪٽر صاحب جو ٻڌوسين ته خيريت معلوم ڪرڻ آيا آهيون. پر توهان ڊاڪٽر صاحب جو ڇا ٿيو؟ مان هن جي ڀيڻ آهيان. جانا جي ڀلا ايترو ڇو ٿي روئي؟ مڙئي ضد ٻيو ڇو ٿي روئي؟ هڻانس نه چماٽ. نه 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 چئيس. خبر اٿئي هيء وڏي ٿي شهزادي ٿيندي. مان هن جي شادي ڪنهن شهزادي سان ڪرائيندس. پر وري سوچان ٿو ته جيڪڏهن هن جي شادي ٿي وئي ته اسان وٽان هلي ويندي. اسان ٻسا ٻسا ٿي پونداسين. ڄائي ناهي نانيء مهانڊي. هيء آ جو روئڻ ۾ پوري، تون وڃي الائي ڪٿي پهتين. چري، هي ته اسان جا سهارا آهن. هنن جي مستقبل جو نه سوچبو ته ٻيو ڪنهن جي مستقبل جو سوچبو. سارا. توهان کي منهنجو نالو ڪيئن معلوم ٿيو؟ هو دراصل ڊاڪٽر صاحب اڪثر توهان جو ذڪر ڪندو رهندو آهي. اڇا. ڀلا ڊاڪٽر صاحب اڃا بيهوش آ ڇا؟ ڊاڪٽر صاحب چئي ويو هيو ته آپي انٿيسيا جي ڪري بيهوش آهي، ڪجهه ئي دير ۾ هوش ۾ اچي ويندو. پر توهان ويهو نه. نه پٽ، اسان هلون ٿا. توهان کي ڪنهن به شيء جي ضرورت هجي ته بي ڌڙڪ چئو. نه نه، thanks. چڱو پٽ، خدا حافظ. خدا حافظ. وڪيل صاحب تون ڪو به فڪر نه ڪر، ڪنهن ڳالهه جو فڪر نه ڪر. ها ادا مان لک رپين ڏيڻ لاء به تيار آهيان نه، مون کي ڪيس کٽڻو آهي ڪنهن به طرح سان. ها ها هنن کي اهڙو ذليل و خوار ڪر جو الله جي نالي تي به هنن کي ڪو نه کيڪاري. ٺيڪ مون کي ڪنهن به طرح سان ڪيس کٽڻو آهي ادا. ها ٺيڪ چڱو خدا حافظ. او ڳوهه پاڻ ئي شڪارين جي گهر هلي آئي آهي. مان توکي اهو ٻڌائڻ آيو آهيان ته. تون پنهنجي هر بازي هاري چڪو آهين. هاڻي منهنجو وارو آهي. تنهنجو جهڳڙو مون سان آهي. مون سان وڙهه. منهنجي اولاد تنهنجو ڪو به ڏوهه نه ڪيو آهي. اڇا، اڇا ته توکي ٻچن جو احساس ڇڪي هتي وٺي آيو آهيان. مهتاب خان ڪن کولي ٻڌي ڇڏ ته تنهنجا ٻچا به منهنجا ايترا دشمن آهن جيترو تون منهنجو دشمن آهين. اهو يقين ڪري ڇڏ ته مون کي ۽ منهنجن ٻچن کي موت تڏهن ايندو جڏهن الله چاهيندو. تو آفتاب کي مارائڻ جي ڪوشش ڪئي، ڇا ٿيو؟ ڪجهه به نه. الله هن کي بچائي ورتو. توکي اها ئي خواري نصيب ٿي. هن کي مارڻ ته منهنجي لاء هاڻي به پري ڪونهي ڪو. هڪڙي لوندڙي واري گولي هڻندومانس ته کرڙي به نه هڻندوئي. تون کڻي ڇا به ڪرين، پر ياد رک، مارڻ واري کان بچائڻ وارو ويجهو آهي. موت جيڪڏهن تنهنجي هٿ ۾ هجي ها ته دنيا جي سڀني ماڻهن کي ماري شايد سڀني جو ڀاڱو کائين ها. ٻين کي مان ماريان نه ماريان پر توکي ماري تنهنجو ڀاڱو ضرور کائيندس. مرڻ لاء تيار ٿي وڃ مهتاب خان. خبردار! جيڪڏهن گولي هلائي اٿئي ته تنهنجي هن چمچي جون چٿڙيون لاهي ڇڏينداسين. هٿيار ڦٽي ڪر. ڏٺئي، ماري سگهين تون مون کي؟ تون کڻي ڪيتري به ڪوشش ڪرين، پر مون کي ڪونه مارائي سگهندين. مان هينئر به توکي مارائي سگهان ٿو، پر مان توکي ڪونه ماريندس. ڇاڪاڻ ته جيڪڏهن مون توکي مارايو ته پوء تو ۾ ۽ مون ۾ فرق ڪهڙو رهندو؟ خبردار! جيڪڏهن زياده چالاڪي ڏيکارڻ جي ڪوشش ڪئين، توکي تنهنجي ساٿين قيمو ڪري ڇڏينداسين. ڪيترا دفعا چيومانء ته مون کان پري نه ويندو ڪر، ڪاڏي وهين ٿاٻا جهلڻ، ڪرائي نه پيس ٿي. رئيس لکمير خان جي تڏي تي اچي تون ان سان وار ڪري. ناممڪن آهي. صرف تنهنجي ڪري اها منهنجي بيعزتي ٿي آ، تنهنجي ڪري. سرڪار غلطي ٿي وئي. غلطي، غلطي، غلطي اهو لفظ ٻڌي ٻڌي منهنجي ڪنن ۾ سور پئجي ويو آهي. وري نه آئينده جيڪڏهن اهڙي غلطي ڪئي ته گولي هڻي ڇڏيندوسانء. نڪري وڃ داڏا هڻي ڇڏيانء. ڪيستائين تون مون کان بچندو رهندين؟ ڪيستائين؟ زيبا، هي ڪهڙا پنهنجا حال ڪيا اٿئي؟ ڪيڏي نه ڪمزور ٿي وئي آهين. گرهه به کائيندي ته لڱن ۾ ساهه به پوندئي. مون کي هاڻي ساهه به نه گهرجي. مان مرڻ ٿي چاهيان. ها، مان مرڻ ٿي چاهيان. روز روز هيڻي ٿيندي ٿي وڃين. ڪجهه ته پنهنجو خيال ڪر. هروڀرو پاڻ کي ڳاراڻي ۾ نه ڳار. مون کي تنگ نه ڪر. مون کي اڪيلو ڇڏي ڏي. پر زيب، اسان توکي ائين ننڌڻڪو ٿي ڪيئن مرڻ ڏيون؟ تون ائين نه سمجهه ته تون صرف پاڻ کي ماري رهي آهين. تون اسان کي به ماري رهي آهين. توکي تڪليف ۾ ڏسي اسان جو به آرام ڦٽي ويو آهي. خدا جي واسطي پنهنجو خيال ڪر. مون نڀاڳي کي منهنجي حال تي ڇڏي ڏيو. منهنجي ڪري پنهنجا حال هيڻا نه ڪيو. اهو وري ڇا ٿي چوين؟ ڇا تون پاڻ کي اسان منجهان نٿي سمجهين؟ جهڙيون قيدياڻيون اسين آهيون، تهڙي تون. مان هاڻي مري وينديس. ها، مان مري وينديس. مان پنهنجو موت پنهنجي اکين سان ڏٺو آهي. اهو وري ڇا ٿي چوين؟ چري ائين نه چئو. ماني؟ زيب ماني کاڌي؟ ڪونه ٿي کائي ماني. زيب، منهنجي راڻي ڌيء، ٻه گرا مانيء جا کاء. امان، مان مري ويندس. ائين نه چئو ڌيء، ائين نه چئو. مان ڇا ڪيان؟ ڪيڏانهن وڃان مان؟ ڪنهن کي دانهن ڏيان؟ امان توهان هن مهل؟ اچو اچو اچو. پٽ، تو زيب جي حالت ڏٺي آ؟ ڪيئن نه ڳري ڪنڊا ٿي وئي آهي. نه کائي ٿي نه پيئي ٿي. هاڻي ته هڏن جو پڃرو ٿي وئي آ. ڇو امان، ڇا ٿيو اٿس؟ پٽ، جڏهن کان رئيس حق بخشائڻ جي ڳالهه ڪئي آ، تڏهن کان بس اها ئي حالت اٿس. اڳهين ڌيئڙي به جوانيء جون حسرتون دل ۾ سانڍي وڃي قبر ۾ پئي. هاڻ لڳي ٿو ته هيان به وڃي ائين ئي قبر ۾ پوندي ابا. نه امان نه، ائين نه چئو. جيستائين مان آهيان، تيستائين زيب کي ڪجهه ڪونه ٿيندو. پٽ، هن جو به تنهنجي ئي آسري سان لڪيء ۾ ڦاٿو پيو آهي. نه ته هوء ڪا مهل اسان کي روئاڙي هلي وڃي ها. پٽ، خدا جي واسطي منهنجي ڌيئڙي لاء ڪجهه ڪر، نه ته هوء سڙي سڙي مري ويندي ابا. پر امان. هوء مري وئي ته مان بي اولاد ٿي وينديس. پٽ، خدا جي واسطي منهنجي ڌيء کي اونداهي کوهه ۾ ڪرڻ کان بچاء، نه ته هوء ٻوسائٽجي مري ويندي. امجد، اسان قيدياڻين جون تو ۾ هزارين اميدون آهن. تو پنهنجي پيء جا سڀ ڪرتوت ٻڌا ۽ ڏٺا آهن. تون گذري ويلن لاء ته ڪجهه نه ٿو ڪري سگهين، پر جيڪي بچيا آهن، انهن لاء ته ڪجهه ڪر. زيب موت جي انتظار جون گهڙيون گذاري رهي آهي. هوء هروڀرو رئيس جي بي بنياد ۽ هٿ ٺوڪين رسمن جي ور چڙهي ويندي. پر امان توهان مون کي ٻڌايو ته سهي. ته آخر مان ڪيان ڇا؟ ڪنهن دڳ ته لايو نه مون کي. توکي پنهنجي پيء ۽ ان جي ريتن خلاف بغاوت ڪرڻي پوندي. انهيء بغاوت جي شروعات زيب جي حق بخشرائڻ جي رسم جي مخالفت سان ڪرڻي پوندي. پر امان ان لاء مون کي ڪجهه وقت کپي ٿو. پر پٽ تيستائين ته منهنجي زيب. امان ائين ته نه چئو نه. دلجاء ڪر. ته پوء اهو ئي بغاوت لاء مناسب وقت آهي. همت ڪر. جيڪڏهن تو اسان قيدياڻين لاء ڪجهه نه ڪيو ته پوء ياد رک، تون پاڻ کي ڪڏهن به معاف نه ڪري سگهندين. ٺيڪ آهي. بابو اچي ته مان ان سان ڳالهايان ٿو. هاڻي ته ٺيڪ آ ماما. بس. چڱو پٽ. الله حياتي ڏيندئي ابا. روسي. توهان مهتاب خان جي متعلق ڇا ٿا ڄاڻو؟ سائين، مان رئيس لکمير خان ۽ مهتاب خان جي والد مرحوم جو پراڻو نمڪ خوار آهيان. مان خدا پاڪ کي حاضر ناظر ڄاڻي چوان ٿو ته منهنجو ڀائٽيو شيرو هڪ خون جي ڪيس ۾ عمر قيد ٿي ويو هيو. مهتاب خان پريشان حال مون وٽ ان وقت آيو، جڏهن شيرو ڪنهن نموني جيل مان ڀڄي نڪتو هيو. هن مهتاب خان کي اڪيلو ڏسي زوردار ڌڪ هڻي بيهوش ڪري هن جا ڪپڙا پائي هليو ويو ۽ پاڻ ڪنهن ٽرڪ الائي ڪنهن لاريء هيٺان اچي مري ويو. مهتاب خان کي زوردار ڌڪ لڳڻ ڪري ڊاڪٽر چيو ته هن جو علاج لنڊن مان ٿيندو. ۾ عمر قيد ٿي ويو هيو. مهتاب خان پريشان حال مون وٽ ان وقت آيو، جڏهن شيرو ڪنهن نموني جيل مان ڀڄي نڪتو هيو. هن مهتاب خان کي اڪيلو ڏسي زوردار ڌڪ هڻي بيهوش ڪري هن جا ڪپڙا پائي هليو ويو ۽ پاڻ ڪنهن ٽرڪ الائي ڪنهن لاريء هيٺان اچي مري ويو. مهتاب خان کي زوردار ڌڪ لڳڻ ڪري ڊاڪٽر چيو ته هن جو علاج لنڊن مان ٿيندو. ان ڪري مهتاب خان کي علاج جي لاء لنڊن موڪليو ويو. Your honour, mister Waryam منهنجي موڪل جي زنده هجڻ جو پڪو گواهه آهي، جيڪو پنهنجي زبان سان پنهنجي ڀائٽيء جي زيادتي جو اعتراف ڪري ٿو. Your honour, مخالف ڌر هرون ڀرون منهنجي موڪل کي ڪوڙو ثابت ڪري منهنجي موڪل جي ملڪيت جو حصو ڦٻائڻ چاهي ٿي. Your honour, في الحال مون کي ايترو ئي چوڻو آهي. مي لارڊ، مان شاهد وريام کان ڪجهه سوال ڪرڻ جي اجازت چاهيان ٿو. اجازت آهي. Thank you sir. توهان جي چوڻ مطابق شيروء مهتاب خان سان ڪپڙن مٽائڻ واري ويڌن ڪئي. هم؟ توهان پنهنجي آقا سان اها ويڌن ٿيندي ڏسي رهيا هيو ته پوء توهان انهن کي روڪيو ڇو نه؟ مان ان وقت مهتاب خان جي لاء کاڌو تيار ڪرڻ ويو هوس. يعني توهان جي پويان، توهان جي غير حاضريء ۾ اهو سڀ ڪجهه ٿي ويو؟ جي جناب عالي. ته پوء توهان کي ان واقعي جي خبر ڪيئن پئي؟ سائين، مان جڏهن واپس آيس ته مهتاب خان جي ڀرسان قيديء جا ڪپڙا پيل هئا. مان سمجهي ويس ته اهو ڪنهن قيديء جو ڪم آهي. پر جڏهن مهتاب خان جڏهن لنڊن مان واپس آيو ته ان مون سان سموري ڳالهه ڪئي. يعني توهان شيروء کي اهو سڀ ڪجهه ڪندي پنهنجي اکين سان ڪونه ڏٺو؟ جي جناب عالي. ميلارڊ اهو پوائنٽ نوٽ ڪئي وڃي ته شاهد وريام شيروء کي اهو سڀ ڪجهه ڪندي پنهنجي اکين سان ڪونه ڏٺو ته پوء اها شاهدي ڪهڙي ڪم جي؟ آبجيڪشن your honour, جيڪڏهن ائين آهي ته پوء شيرو هن وقت تائين ڪٿي آهي؟ Objection sustained. Thank you my lord. My lord, دراصل اهو شيروء جو ڪردار هٿرادو ۽ من گهڙت آهي. انهيء شيروء جو ڪو به وجود ڪونهي. اهو ڊرامو صرف ۽ صرف منهنجي محترم موڪل کي بي عزت ڪرڻ ۽ ان جي ملڪيت کي قبضي ڪرڻ لاء جوڙيو ويو آهي. Thank you my lord. Your honour, منهنجو وڪيل دوست منهنجي موڪل تي ڪوڙ ۽ فراڊ جا بي بنياد الزام هڻي رهيو آهي. بهرحال your honour, مان ڪجهه وڌيڪ شاهدن کي پيش ڪرڻ جي اجازت چاهيان ٿو. ٺيڪ آهي، آئنده پيشي تي شاهدن کي پيش ڪجو. في الحال عدالت برخاست ٿي ڪجي. ڊاڪٽر، ڀلا هاڻي ڪيئن ٿا محسوس ڪيو؟ رب جو شڪر آهي انڪل، ٺيڪ آهيان. شڪر الحمدلله پٽ جو ڪو اهنج نه رسيو. ها ادا، الله جي طرف کان دعائون اگهاميل هيون، نه ته مارڻ جي ته وڏي ڪوشش ڪئي وئي هئي. ها ادي، الله سائينء پنهنجو رحم ڪيو. ادي، مان لکمير خلاف ننهن چوٽي جو زور لڳائي ايف I R ڪٽرائي آيو آهيان. ڏسون ته پوليس ڇا ٿي ڪري. بهرحال ادا، عافيه جي جان بچي وئي، اسان جي لاء اهو ئي گنج آ. ادي، هاڻي مون کي اجازت ڏيو، ستاره هتي آهي، مان شام جو وٺي ايندومانس. ادا، جيڪڏهن ستاره هتي آهي ته پوء اسان کي عافيه جي لاء ضروري سامان به کڻي اچڻو آهي ۽ ڪپڙا به چينج ڪرڻا آهن. ها ها ادي، توهان مون سان گڏ هلو، مان توهان کي ڊراپ ڪندو هلان. عافيه پٽ، اسان ٿي اچون؟ ها ڀلي هلو. ها ها مدر محترمه، برادر محترم کي ڪهڙي ڪس جو انڪار ڪندو. ادا هلان؟ اچو ادي. I am very sorry. For what Sitara? اهو توسان سڀ ڪجهه منهنجي ڪري ٿيو آهي نه؟ اهو توکي ڪنهن چيو؟ اها منهنجي سوچ آهي. ته پوء تنهنجي اها سوچ 100% غلط آهي. عافيه توکي خبر آ مون پهرين سڄي رات جاڳي رب پاڪ کان صرف تنهنجي زندگي گهري هئي. توسان ڪجهه گهڙيون گذارڻيون هيون تڏهن ته بچي ويس. عافيه توکي گلاب جا گل وڌيڪ وڻندا آهن نه؟ مون تو لاء گلن جو هي بوڪي آندو آ. Thank you Sitara thank you. Afia آئنده تون ٿورو خبردار رهندو ڪر هو ڪجهه به ڪري سگهي ٿو. مون کي ڏاڍو ڊپ ٿو ٿئي. لکمي خان ڏاڍو خراب ماڻهو آهي. ستاره، توکي ڇا ٿي ويو آ؟ ڇا جو ڊپ آ؟ منهنجو اهو پختو ايمان آهي ته مان پنهنجو آخري ساهه مان ئي کڻندس. اهو ٻيو ڪو به نه کڻندو. تون بي فڪر رهه. هاڻي هو مون کي ڪجهه به نٿو ڪري سگهي. تڏهن به ڪيئرفل رهڻ ۾ ڪهڙو حرج آ؟ ٺيڪ آ بابا، ٺيڪ آ. رهندس ڪيئرفل. پر تون هاڻي اهي ڪهڙيون ڳالهيون کڻي ويهي رهي آهين؟ باقي ڪهڙيون ڳالهيون ڪيون؟ پنهنجيون نه ڪريون ته باقي ويهي پرايون ڳالهيون ڪيون. ڀلا اڄ جهيڙو ڪرڻ جي موڊ ۾ آئي آهين ڇا؟ نه عافي، مان توسان ڪڏهن به جهيڙو نٿي ڪري سگهان. عافي توکي خبر ناهي ته تنهنجي زخمي ٿيڻ کان پوء مون ڪيتري تڪليف سٺي آ. ڇا جي تڪليف؟